ہزار لاشاں دے ادھ اچ کلہا ٻیٹھا روندا۔ ذرا اندازہ سوچو کہ لاشاں اکتر ہن، رووݨ والا ہک۔ میں اے جملہ ترائے مرتبہ آکھساں کہ اکتر لاشاں دے ادھ اچ کلہا ٻیٹھا روندا۔ تے صرف روندا ہی ناہی ٻیٹھا، اپݨے زخمی انگلیاں دے اتے شام دے پندھ ہی ڳݨدا ٻیٹھا۔ جی سر۔ میں انشاءاللہ، میں نوکر، میں گزارش کیتی ہے، روندا ہی ٻیٹھے، شام دے پندھ ہی ڳݨدا ٻیٹھے۔ اے کائنات دا واحد تھکا ہویا تسا مسافر ہا، جیڑھا دھپ تے ساہی ٻیٹھا کڈھیندا۔ یا اچانک، اچانک میݙے مولا حسین دی کنڈ دے اتے نا ایویں ٹھنڈا ہتھ محسوس تھئے۔ روندا ٻیٹھا ہے، جنازاں دے ادھ اچ ٻیٹھا ہے، ہتھ ہے۔ مصائب دی بنیاد پہلے ذہن رکھیسو۔ ہتھ ایݙا شفیق ہئی تے ایݙا ٹھنڈا ہئی کہ ترائے ݙینہاں دا تسا جگر لحظے واسطے میݙے مولا دا سکون اچ آ ڳئے۔ ترائے ݙینہاں دا تسا جگر لحظے واسطے سکون اچ آ ڳئے۔ ایویں ٻیٹھی جاہ تے نا مولا مڑ تے ݙٹھے کہ بھئی کون ہے؟ ݙیکھے تاں بھیݨ دا قاصد آئس۔ کوئی بندے رو پن، کوئی سوچ اچ آ ڳئے کہ قاصد کون ہا؟ کوئی رہ ڳیا ہے؟ کوئی رہ ڳیا ہے جیندے پینگھے آلے مارے ڳئے؟ تے سچ پچھدے ہو تاں وت قاصد مرد ناہی، قاصد ہک مستور ہے۔ ایں تاریخی آستانے دے اتے میں ایں سائیں دی عظمت کوں سلام کرݨا ہے۔ میں ݙیہداں کتنا اکھاں ایں سائیں دی عظمت دے سلامی واسطے تیار ہن۔ کون ہے قاصد؟ مرد نہیں، مستور ہے۔ کون ہے؟ اوندا ناں میں ݙساں تاں نہیں، میں اوندی نشانی ݙینداں۔ او سائݨ قاصد بݨ تے آئی ہے، جئیں سیداں کوں وسدا ہی ݙٹھا ہے، اڄڑدا ہی ݙٹھا ہے۔ ترائے رنگ اچ میں، ترائے رنگ اچ تعارف کریساں، ترائے رنگ اچ سائیں۔ پہلا رنگ اے ہے، کوئی ایں ڳالھ کوں سݨ کر رو پئے، ایں سیداں کوں وسدا ہی ݙٹھا ہے، اڄڑدا ہی ݙٹھا ہے۔ کوئی ایں رنگ تے رو پوسن، او سائݨ قاصد بݨ تے آئی ہے، جئیں تیݙے مولا حسین کوں نانے دے مونڈھے تے ݙٹھے، خولی دے نیزے تے ݙٹھے۔ چلو آخری تعارف وی کراواں چا۔ بسم اللہ۔ او سائݨ قاصد بݨ تے آئی ہے، جیڑھی پچھلی رات گزری نا ݙاہویں آلی، اے نو مرتبہ علی دی دھی دے خیمے اچ ڳئی ہے۔ اے جیڑھے ویلے ونڄے ہا، قرآن دی تفسیر اٹھی تے استقبال ہی کریندی ہئی۔ ہاں نال لا تے آہدی ہئی، اماں آ ڳئی ہے۔ جے رو پئے ہو تاں لفظ پورا چا کراں، اماں آ ڳئی ہے۔ جݙاں میݙی سائݨ اماں سݙے ہا، بی بی فضہ برقع لہا کے سائݨ دے قدماں تے رکھ مٹی تے ٻہہ تے آہدی ہئی، بی بی میں تیݙی زیارت کرݨ آندی ہاں تے میکوں ول ول اماں سݙیندی ہیں۔ میں تاں تیݙے در دی ٻانھی ہاں، ماء تاں تیݙی بتول ہے۔ میݙی سائݨ آہدی، اماں سچ پچھدی ہے تاں جیویں زہرا میݙی ماء ہے، اونویں توں میݙی ماء ہے۔ اماں ایں توں ودھ پچھیں تاں زہرا سوکھے ویلھے دی ماء ہے، توں اوکھے ویلھے دی ماء ہے۔ اماں او مدینے دے شہر اچ میݙی ماء ہے، توں شام دے بازار اچ میݙی ماء ہے۔ او شام، بسم اللہ۔ او مدینہ دے شہر اچ میݙی ماء ہے۔ اے سائݨ قاصد بݨ تے آئی ہے، جئیں سیداں کوں وسدا ہی ݙٹھا ہے، اڄڑدا ہی ݙٹھے۔ بݨ تے قاصد آئی ہے، جیڑھا قاصد ہووے او پیغام چا آندے۔ اماں کیویں آئے وے؟ ٻچڑا قاصد بݨ تے آئی ہاں۔ کیندی طرفوں؟ تیݙی بھیݨ بھیڄے۔ اماں میݙی بھیݨ مینوں کیا پیغام ݙتے؟ اگر سائیں دا سنیہا سمجھ اچ آ ڳیا، میں اونویں بیان کر سڳوں تاں پرسے دی باقاعدہ ابتدا تھی ویسے۔ اماں میݙی بھیݨ مینوں کیا پیغام بھیڄے؟ آواز آندی ہے، ٻچڑا بھیݨ پئی آہدی ہے، اگر علی اکبر دے بعد ٹر سڳدا ہیں تاں میکوں مل ونڄ۔ اگر اکبر دے بعد ٹر سڳدا ہیں، مینوں کراں، اکبر دے بعد ٹر سڳدا ہیں تاں میکوں مل ونڄ۔ میں تیکوں آخری مرتبہ ملݨ چاہندی ہاں۔ آخری دفعہ ملݨ چاہندی ہاں۔ میݙے مولا نے فرمائے، اماں، میݙی بھیݨ کوں ونڄ آکھ، اپݨی فوج اپݨے خیمے جمع کرے، یعنی مستوراں، انہاں کوں صبر دا خطبہ ݙیوے۔ میݙی بھیݨ دا خطبہ مکسے، میں آ ویساں۔ سائیں فضہ خیمے ݙے ٹر ڳئی۔ بتول دا پتر تلیاں ٹیک کے اٹھا ہے، سڄے ݙٹھا ہے، کھٻے ݙٹھا ہے۔ تاریخ ایویں لکھے، بزرگ ایں توں سوہݨا بیان کریندے ہن۔ او فرمیندے ہن، حسین ایویں ݙٹھے جیویں مالھی اپݨا اڄڑیا ہویا باغ ݙیہدے۔ ایسے جملے چھوڑ ڳئے ہن، جیویں مالھی اپݨا اڄڑیا ہویا چمن ݙیہدے۔ درد کوں محسوس کرݨ والا جملہ ہے۔ باقی اول مجلس توں میں گزارش کریندا آنداں، مضمون نواں نہیں، محسوس کرو تاں بے ساختہ ہنج آندی ہے۔ ایں پاسے ہے اس نا بھیݨ دا خیمہ، تے بھیݨ کوں ملݨ ونڄݨا ہے۔ 71 جو جنازہ ہئی، کجھ سڄے پئے ہن، کجھ کھٻے پئے ہن، کجھ حسین دی کنڈ پچھوں ہن، تے جیڑھا راہ گھن تے بھیݨ کوں ملݨ ڳئے، راہ اچ چار جنازے پئے ہن۔ گزردا ڳئے تے جملے آہدا ڳئے، اے تیکوں آپ پتہ لڳ ویسے، ماں دی جھولی توں جو رووݨ شروع تھئے۔ ہک ہی قدم ٹرے تے ہک جنازہ پیا ہا، کمر نپ تے آہدے، رت میݙی ہئی، ٹر توں ڳئیں۔ اوئے میݙا غریب پترا، جیویں جوانی چڑھیا ہاویں، ماں تیݙی جنج حلب گھن ونڄے ہا۔ اللہ تیکوں سوہݨے سوہݨے ٻال ݙیوے ہا، میں تیݙے پتر مدینے اچ کھݙاواں ہا۔ سید اڳاں تے ٹرائے، ہک ٻیا جنازہ پیا ہے۔ میݙے آقا نے جملہ فرمائے، تیݙے ٹر ونڄݨ وچ میݙے ݙو نقصان ہن۔ تیݙا رووݨ ایں بات دی دلیل ہے کہ ڳالھ دل تے اتردی پئی ہے۔ تریجھے جنازے توں گزرے، آواز آندی ہے، ٻچڑا توں تاں ٻولیاں ہݨ ودا سکدا ہوویں۔ یعنی اکبر توں گزرے، ٹردیاں ہک جملہ آکھے نے۔ علی قاسم توں گزرے، ٹردیاں جملہ آکھے نے۔ صغیر توں ٹردیاں جملہ آکھے نے۔ جݙاں بھیݨ دا خیمہ سامݨے آئس، ایں پاسے 220 قدماں تے ہک جنازہ پیا ہا۔ حسین رک ڳئے تے سوچ تے آہدے، بھیݨ ݙو ونڄاں یا ایں ݙو ونڄاں؟ بھیݨ ݙو ونڄاں، میں نوکر۔ چلو پوری کیفیت سمجھاواں چا، پورا عشرہ میں نوکری ݙتی ہے، پوری کیفیت سمجھاواں چا۔ اگر بھیݨ ݙو ویندا ہئی، اوں شہید دی کشش آپ ݙو سݙیندی ہے۔ اگر شہید ݙو ویندا ہئی تاں آہدا ہئی بھیݨ کھڑی ہے۔ درمیان اچ کھڑ کے بتول دے پتر توکل دی کمر ٻدھی ہے۔ لحظے واسطے عالیہ جیہی بھیݨ کوں کنڈ چا کیتی ہے۔ او شہید ݙو ٹر پئے۔ جیڑھے ویلے اوندے کول ونڄ کھڑے نا، محبت ایݙی ودھی ہے، دوزانو ہو کے ٻہہ ڳئے۔ وت محبت ودھی ہے، اوندا سر چا تے زخمی جھولی اچ رکھس۔ وت محبت ودھی ہے، نانے دی عبا دے نال اوندے چہرے دی مٹی پونجھی ہے۔ راوی آہدے، جݙاں چہرہ چوݙی دے چن وانگوں چمک ڳئے، طہری کان دموعہ۔ میں کن لا تے سݨیے، روندا ہی ہا تے آہدا، ناراض نہ تھیویں، خط نہ لکھاں ہا جے بھیݨ نہ آہدی تاں۔ واہ واہ، تیݙے ست بھیݨیں دا ہی پتہ ہئی، تینوں خط لکھیا ایں وجہ توں ہے، متاں تیݙے آوݨ اچ میݙی بھیݨ دے برقع بچدا ہی ہووے۔ بسم اللہ۔ چار جنازے توں گزر کے بھیݨ دے خیمے دے دروازے تے پہنچے۔ آواز آندی، اماں دی ڄائی کیوں سݙائی؟ بی بی آہدی ہے، نہ اینکوں جنگل سمجھ، تے نہ ایکوں خیمہ، بھیݨ دا گھر سمجھ۔ کوئی ایسا بھرا نہیں جیڑھا بھیݨ دے گھر آوے، ٻاہروں گھر دے پچھا لڳا ونڄے۔ توں اندر آ، میں تیکوں ݙیکھݨ چاہندی ہاں، میں تہاݙے مزاج ڄاݨداں۔ میں جملہ آکھݨ چاہنداں، بھیݨ دا حکم من تے بتول دا پتر جݙاں سائیں دے خیمے اچ آئے، سائیں زندگی اچ پہلی مرتبہ حسین دے سینے تے 4000 زخم ݙٹھے۔ بس آپ اندازہ کرائے، زندگی اڄ دی ڄمار ہے، اڄ دی ڄمار ہے، 4000 زخم ݙٹھے۔ زخمی کون ہے؟ حسین۔ ݙیکھݨ والی کون ہے؟ عالیہ سئیݨ۔ میں اے مثال ہی نہیں ݙیندا، میں تہاکوں دنیا دی عام مثال چا ݙیواں کہ کوئی موٹر سائیکل سوار سلپ تھی ونڄے نا تے ݙو زخم آوینس، اوکوں بندے چیندن؟ نہ مذہب پچھدن، نہ عقیدہ، نہ گھر پچھدن۔ زخمی دا زخم ݙیکھ تے آہدن، یار کوئی گھر نیڑے ہووے تاں پاݨی بھر آؤ۔ درد کوں سمجھو، یعنی زخمی دا حق ہے، اوکوں پاݨی ݙیو۔ چلو ݙوجھا حق ݙساں چا، پاݨی پرے ہووے تے زخمی کھڑا ہووے، ول بزرگ آہدن، ٻلہا ݙیو یار۔ یعنی زخمی دے ݙو حق ہن، پاݨی ݙیو، ٻلہا ݙیو۔ 4000 زخم سینے دے اتے۔ بھیݨ دے سامݨے آئے، میݙی سئیݨ بھرا ݙو کنڈ کر تے سئیݨ فضہ کوں آکھے، اماں، پاݨی تاں کونی، ٻلہاؤں تاں سہی۔ اماں میکوں صلاح ݙے، کرسی تے ٻہسے؟ نہیں۔ پلنگ تے ٻہسے؟ ٻچڑی نہیں۔ قالین تے ٻہسے؟ ٻچڑی نہیں۔ رو تے میݙی سئیݨ آکھے، اماں میݙی وی ہک سݨ گھن، مٹی تے ٻہہ ڳیا تاں مائیں جگر پھٹ ویسے، تہاݙے نال شام کون ویسے؟ میکوں کوئی طریقہ ݙس جو مٹی تے نہ ٻہوے۔ چلو کرسی تے نی ٻہندا تاں مٹی تے نہ ٻہوے۔ سئیݨ فضہ چند قدم پچھاں تے ہٹی اے، توں ڄاݨ، تیݙا بھرا ڄاݨے، توں بتول دی دھی ہیں، میݙے ذہن اچ کجھ نی وی آندا۔ ہݨ سئیݨ جیڑھا چھیکڑی فیصلہ کیتے، 120 مستور رنی ہے۔ آواز آندی ہے، کرسی تے تاں نائیں ٻہندا وے میݙا غریب بھراوا، آ میں اپݨی چادر لہیندی ہاں۔ آ میݙے برقعے تے ٻہہ، میں تیکوں اکبر دا فاتحہ ݙیواں۔ تیݙے ٻچڑے مارے ڳئن، تیݙے بھرا مارے ڳئن، تیݙے مہمان مارے ڳئن۔ آ ٻہہ، تیݙے اکبر دے وݙے ارمان ہن۔ تاریخ اچ ملدے حسین رو تے آکھے، تیݙے آوݨ دے وݙے ارمان ہن۔ بسم اللہ، میں نوکر، میں نوکر ہاں، تیݙے آوݨ دے بڑے ارمان ہن۔ بھیݨ اپݨے خیمے دے اندر اپݨی چادر وچھائی ہے۔ میݙے اتے سوال کرو، چادر جو وچھائی ہے، بھرا ٻیٹھا ہے؟ حسین دا ایوان گواہ ہے، ٻیٹھا نہیں میݙا مولا۔ او بھیݨ دا برقع چائس، صاف کیتس، انما یرید اللہ دی آیت پڑھی ہس۔ امامت والے زخمی ہتھاں دے نال بھیݨ دے سر تے چادر ولا رکھی ہس۔ تے منت آلے لہجے اچ آہدے، زینب بھیݨ، میں آخری وار تیݙی منت پیا کرینداں، اڄ دے بعد سر توں چادر نہ لہواویں، ایندی خاطر میں عباس مرائی کھڑاں۔ اڄ دے بعد برقع نہ لہاویں، ایندی خاطر میں نکے نکے ٻال مرائی کھڑاں۔ میݙی مرشدہ دے سر تے، میکوں سݙا کیوں ہئی؟ میکوں کیوں سݙی؟ عالیہ بھیݨ میکوں ݙس۔ آواز آندی، حسین بھرا، تیݙی ایہا منزل ہے، اپݨی مل گھدی جاگیر اچ سم ویسیں۔ میݙی منزلیں دا پتہ تاں ہیوی۔ میں 36 شہر ونڄݨا ہے۔ میں جیڑھے جیڑھے شہر توں گزرساں، شامی عورتاں اشارہ کر تے آکھسن، اوں غریب دی بھیݨ ہے، جیڑھا کہیں کوں کجھ نہیں آکھ سڳا۔ میں سݙا تیکوں ایں وجہ توں ہے، نہ میں آہدی ہاں میکوں صفاں مار ݙے بندے دیاں، نہ میں تیکوں آہدی ہاں میمنہ تے ونڄ یا میسرہ تے ونڄ۔ میں آہدی ہاں میݙی اتنی منت من، یا تلوار چا یا نیزہ چا، 9 لکھ فوج جو کھڑی ہے، کہیں دی کنڈ زخمی کراں یا کہیں دے سینے دے اتے نیزہ مار، نیزے دی چنج تے میکوں شامی دا خون ݙکھا، جو توں لڑݨا ہے، میکوں پتہ لڳ ونڄے۔ شامی عورتاں طعنے ݙیکھسن تاں میں آکھساں، میکوں طعنے نہ ݙیو، لڑیا میݙا بھرا ہئی، ہر مگر تریہہ ٻہوں ہس۔ یعنی آکھݨ دا مقصد ہے، میݙی سئیݨ آہدی ہے، میں الاوݨ جوڳی تھی پوواں، توں میکوں جنگ ݙکھا۔ علی دے تسے ٻچڑے دی تہاکوں جنگ سݨینداں۔ جنگ توں پہلے اے سݨو کہ مولا علی جنگ کریندے ہن تاں پاݨی پی تے، شبیر تسا ہئی۔ جے مولا علی جنگ کریندے ہن تاں کوئی ٻچڑے سڄوں، کوئی کھٻوں، کوئی خیمے اچ۔ حسین گھوڑا بھڄیندا ہا تاں گھوڑے کوں آہدا، خیال کریں میݙیاں امانتاں ستیاں پئن۔ خیال کریں میݙیاں امانتاں ستیاں پئن۔ جنگ اچ فرق ہے۔ حسین دے قتل دے موقع دے ݙو گواہ ہن۔ میݙے مولا حسین دے قتل دے موقع دے ݙو گواہ ہن۔ کون ہن؟ ہک او ہے جیڑھا میݙے مولا حسین کوں چاہندا ہئی، ٻیا او ہے جینکوں میݙا مولا حسین چاہندا ہئی۔ کوئی تاں سمجھ ڳیا ہوسے۔ ہک او ہے جیڑھا اپݨی کنڈ تے تیݙے امام کوں چاہندا ہا، ٻئی گواہ او ہے جینکوں ہتھیں دے اتے حسین چاہندا ہا۔ گواہ دی موجودگی اچ مجلس سݨاوݨ چاہنداں، پوری دی پوری۔ اگر شبیہ تیار ہے تاں تساں تسلی نال گھنو۔ تے اڄ میں تہاکوں سݨاواں جنگ مولا دی کہ علی لڄپال دا تسا شیر دشمناں دے وچ حملے کیویں کیتے۔ مگر مرتجز منگویندا ایں وجہ توں پیاں کہ گواہ وچ کھڑا ہووے۔ اساں ذوالجناح توں گوݙی نہیں لواوݨی۔ میں مرتجز کوں منگویندا ایں وجہ توں پیاں کہ مرتجز کھڑا ہووے، اوندی موجودگی اچ میں تہاکوں جملے سݨاواں۔ میکوں جنگ ݙکھا، میکوں میݙے آقا فرمائے، جنگ ݙیکھݨ چاہندی ہیں اماں دی ڄائی، تاں ائتینی بثوب عتیق، میکوں کپڑے پراݨے چا ݙے۔ زندگی دا کوئی پتہ نہیں، آئندہ او روسے جیڑھا ہوسے۔ غربت دا جملہ سݨ۔ تاریخ آہدی ہے، پراݨے کپڑے پا تے بھیݨ دے خیمے چ آئے۔ کپڑے پراݨے ہن لیکن لڳا نہیں ڳیا۔ تاریخ آہدی ہے، قمیض کوں ایں پھاڑیس، وت قمیض کوں ایں پاسے شکستہ کیتس، بھیݨ ݙیہدی کھڑی ہے، وت گریبان چاک کیتس۔ جیڑھے ویلے میݙے مولا نے چولے کوں ایں پاڑݨ دا ارادہ کیتے نا، سائݨ زینب ہتھ کہندی ہئی، بی بی فضہ آہدی ہے، نہیں نہیں، چولا پڑیندے تاں پھاڑݨ ݙے۔ وت ݙوجھی مرتبہ بی بی ڳئی ہے جو میں بھرا کوں روکاں، میݙے سامݨے قمیض شکستہ نہ کرے۔ فضہ آہدی ہے، نہیں نہیں، ٹھیک ہے۔ چھیکڑی مرتبہ حسین لڄپال جݙاں اپݨے چولے کوں شکستہ کیتے نا، ناقابل استعمال کیتے میݙے آقا نے، اوں ویلے سائݨ نے سوال کیتے، اماں فضہ، میں روکاں ہا تے رک ونڄے ہا، میں رکیندی ہم، میکوں روکݨ کیوں نہ ݙیندی ہاویں؟ آواز آندی ہے، ٻچڑی میں ہی ٻان کھڑی مریندی ہاں کہ اے ایں رنگ اچ نہ ونڄے جیویں ویندا پئے، ہیں رنگ اچ ونڄے، تاکہ ونڄے جو سہی، ݙیکھݨ والے کوں اے پتہ لڳے ہے کوئی غریب۔ ݙیکھݨ والے کوں اے پتہ لڳے جو ہے کوئی غریب۔ میں آہدیاں غریب وی شکل بݨا تے ونڄے، متاں کوئی غریب سمجھ تے نہ ماریس۔ متاں کوئی غریب سمجھ کے نہ ماریس، ایں وجہ توں میں اینکوں غریب بݨا تے پئی ٹریندی ہاں۔ پیو دی تلوار چاہیس۔ میݙے مرشد حسین نے سڄے ݙٹھا ہے، کھٻے ݙٹھا ہے۔ اے جملہ ماء دی جھولی توں گھن کے ایں وقت تک سارے ڄاݨدے وے کہ سڄے کھٻے پہلے ݙیکھے ہا تاں مرتجز یا اکبر گھن آندا ہئی، یا غازی گھن آندا ہئی، یا عون محمد گھن آندے ہن۔ ہݨ جݙاں میݙے مولا نے سڄے کھٻے ݙٹھا ہے، کوئی نہ ہئی۔ اگر آندا ہویا مرتجز تساں ݙیکھ گھنو ہا تاں میݙے ایں جملے دا درد ودھ ونڄے ہا۔ لیکن انتظار دی کیفیت اچ میں جملے ہݨ گھن تے ٹردا پیاں مصائب دے قافلے کوں۔ حسین سڄے ݙٹھا ہے، کھٻے ݙٹھا ہے۔ کوئی نہ ہئی جیڑھا گھوڑا گھن آوے ہا۔ سید مڑ تے ݙیکھے تاں 120 مستور ماتم کیتے۔ میݙا آقا مڑ تے ݙیکھے تاں غازی عباس دی بھیݨ ہئی، جیڑھی گھوڑے دی واڳ نپ تے روندی آندی ہئی، ماتم کر تے آہدی ہئی، آ بھیݨ آ ڳئی ہے۔ گھوڑے تے چاڑھݨ آلے غازی دے سلام قبول کر، عباس سلام ݙیندا ہاوی۔ میݙے مرشد حسین نے غازی دی بھیݨ کوں فرمائے، تساں واڳ چھوڑ ݙیو۔ واڳ چھوڑ ݙتی ہس۔ میݙے آقا نے مرتجز کوں اپݨے قدماں دے نال سݙے۔ وت میݙے آقا نے 120 مستور کوں فرمائے، 19 مستوراں کوں پچھاں تھیوو، میݙی بھائیوال بھیݨ میݙے نیڑے آوے۔ ہݨ عالیہ سئیݨ کوں گھن تے مولا اوں گھوڑے دے نال آ کھڑے، جیڑھا سئیݨ رقیہ گھن آئی ہئی۔ ݙیکھ ݙیکھ تے آہدے، زینب بھیݨ لگام ٹھیک آئی کھڑی ہے۔ وت میݙا مولا ایں پاسے کوچ اچ ہتھ پا تے ہلاوا ݙتس۔ وت میݙے آقا نے فرمایا، زینب بھیݨ زین ہی سوہݨی کسی کھڑی ہے۔ وت جھک تے سڄوں کھٻوں ݙیکھ تے آہدے، رکاباں ݙوہائیں سدھیاں ہن۔ گھوڑا بالکل تیار ہے۔ وت سئیݨ زینب ݙو کنڈ کر تے عباس دی بھیݨ تے میݙے مولا سوار کیتے۔ اے گھوڑا رات غازی تیار کر تے کھڑا ڳیا ہے۔ اے رات گھوڑا غازی تیار کر تے کھڑا ڳیا ہے۔ آواز آندی ہے، نہ مولا۔ میݙے مولا فرمائے، اکبر تیار کر ڳئے؟ نہ مولا۔ سید ݙیکھ کے آہدے، ول کئیں تیار کیتے؟ آواز آندی ہے، جیڑھی پچھلی ݙاہویں دی رات گزری ہے، تساں بھیݨیں نال ٻیٹھے ہاوے، میں ہی تیݙی بھیݨ دی کنڈ پچھوں ٻیٹھی ہم۔ یا ادھی رات ویلے میکوں غازی دیاں ݙو دھیاں ٻول تے آہدن، اماں آ تیکوں ابا سݙیندا پئے۔ جݙاں میں غازی دے خیمے چ ڳئی ہم، اوں چراغ چا ٻالے ہن، تیݙا گھوڑا گھن آیا ہا، تبرکات چا آیا ہا۔ غازی رو رو تے آہدا، پتہ ہیوی رقیہ بھیݨ لگام گھوڑے کوں ایں ݙیویندی اے، زین ایں رکھیندی اے، رکاباں سدھیاں کریندن۔ میں ماتم کر تے آکھیا، بھیݨ مر ونڄی، ایہو جہے فن پتراں کوں سکھا۔ بھیݨیں کوں کیوں سکھیندا ہیں، بھتریجیں کوں سکھا۔ ݙاہویں دی رات رو تے آہدا، کل 10 محرم دی ڈھلدی دیگر ہوسے، وہندے دریا دی مݨ تے حسین گھوڑا منگسے، تیار کر ݙیوݨ والا کوئی نہ ہوسی۔ بھئی میں آہدا کھڑا کہ مرتجز اگر تیار ہے تاں گھنو، تاکہ میں جنگ تاں مولا حسین دی اوندی موجودگی اچ پڑھاں۔ انتظار دی کیفیت اچ مصائب توں توجہ نہ ہٹے۔ آواز آندی ہے، پچھلی رات میکوں عباس سکھا ڳئے۔ جنگ سݨاوݨی ہے۔ ایں وجہ توں میں حسین دے موقع دا گواہ سݙوائے۔ اپݨی اکھاں نال ݙیکھ گھنو۔ ایندی ڈھلی ہوئی زین، ایندے ٹرݨ توں محسوس تھی، معلوم تھیندے۔ میں اوں ویلے، میں اول کیوں منگاوݨ چاہندا ہاں؟ تساں غور کر تے ݙیکھو نا کہ حسین مولا دا غلام ہے، کالے رنگ دے کپڑے پائے ہوئے، گھوڑے دی واڳ نپ تے آئے۔ ایں وجہ توں میں تہاکوں ݙسݨ چاہندا ہاں کہ اڄ گھوڑے دی واڳ نپ تے مرد آئے۔ ایں وجہ توں ولے منگویندا ہاں کہ تساں اپݨے اکھاں نال ݙیکھو، اڄ جوان جیڑھا گھوڑا گھن آئے، اوں ویلے مستور پردہ دار غازی دی بھیݨ ہئی، جیڑھی مرتجز تیار کر تے آئی۔ ہݨ اڳلا جملہ سݨاوݨ چاہنداں، او بغیر گواہ دے پڑھیا ڳئے، اے گواہ دے سامݨے ہے۔ ترائے بھیݨیں رل تے سوار کیتس۔ ترائے بھیݨیں۔ کائنات اٹھی کھڑی ہے۔ تساں ݙیہدے رہ ڳئے وے، ذوالجناح ہے، کائنات اٹھی کھڑی ہے۔ ہر بندہ ݙیہدا رہ ڳئے۔ جیڑھا چم نہیں سڳیا، اتھوں اشارے نال ݙیہدا ٻیٹھا ہے۔ میں گزارش پیا کرینداں، ایندی وجہ کیا ہے؟ ایندی وفا ہے۔ ہݨ ایندی وفا سݨینداں۔ تسا شیر گھوڑے دی زین تے سوار تھئے۔ آواز آندی، اماں دی ڄائی، اگر جنگ دا حکم ݙتائی تاں وت ہݨ جنگ ݙیکھ، میں لڑدا کیویں آں۔ برق رفتاری نال ایں گھوڑے کوں دوڑائس۔ سئیݨ توں پندا پیاں تے لفظ شروع پیا کرینداں مصائب دے۔ ترائے حملے میمنہ تے کیتے نس، ترائے حملے میسرہ تے کیتے نس، ترائے حملے قلب لشکر تے کیتے نس۔ عظمت ذوالجناح آلے پاسے میں تہاݙی توجہ کیوں ݙیوائی ہئی؟ اوندی وجہ اے ہے کہ جیڑھے ویلے ناویں حملے دی خاطر شبیر شامیں دے پچھوں گھوڑا بھڄائے، ایہو مرتجز نامی گھوڑا بھڄدا دشمناں دے پچھوں ہا، ݙیہدا حسین ݙو ہا۔ بھڄدا ݙیہدا اڳاں تے ہا تے ݙیہدا پچھاں ہا۔ میݙے آقا فرمائے، مرتجز، میں ݙو نہ ݙیکھ یار، میں کنے پاݨی کائنی۔ او آہدے، میں پاݨی نہیں منگدا۔ میݙے آقا فرمائے، میں کنے جو ہی کائنی۔ آواز آندی ہے، میں جو ہی نہیں منگدا۔ سید آہدے، ول ݙس تاں سہی، نہ پاݨی منگدا ہے، نہ جو منگدا ہے، ضرورت مند نگاہواں ݙیہدا کیوں ہے؟ رو تے آہدے، ماء دے خالی ولݨ دا واسطہ ای، پاݨی نہ پلا، میݙی لغام ڈھلی کر، میں انہاں کنوں پچھاں، انہاں اکبر کوں برچھی کیویں ماری ہے؟ میں انہاں کنوں پچھاں، قاسم زندہ ہا تے گھوڑے کیویں بھڄائے نے؟ میں اوں ویلے تیݙے در تے کھڑا ہم تھیا، جݙاں تیر چلدا پیا ہا، ماء قرآن ݙکھیندی ہئی۔ ہاں، اے وجہ ہئی۔ ہݨ رو پایو، موقع دا گواہ، پہلے آ ونڄے ہا، پہلے آ ونڄے ہا تاں پرسے دا پہلے ایہو رنگ ہووے ہا۔ میں نوکر ہاں، بسم اللہ کر، پن کتھے وے؟ میں نوکر ہاں، کوئی ہے؟ میں نوکر ہاں۔ آواز آندی ہے، میݙی لغام ڈھلی کر، میں تیݙے دشمناں نال لڑداں۔ صاحب تاریخ نے لکھے، ہک حملے دے وچ 1950 بندہ میݙے تسے امام مارے، 300 بندہ ای مرتجز مارے۔ مصائب دا ہک ایسا جملہ آ ڳئے، جیڑھے ماتمی ہو تساں جگر سنبھالو۔ تے میں لفظ آکھݨ چاہنداں۔ بابے ہوراں فرمیندے ہن، حسین مولا ہک کوں مارے ہا، ٻئے ݙو لڳا ویندا ہا، ٻئے کوں مارے ہا، ٻئے ݙو لڳا ویندا ہا، ٻئے کوں مار تے حسین ٻئے ݙو لڳا ویندا ہا۔ لیکن جیکوں مرتجز مریندا ہا، اوندی گردن منہ وچ گھن کے چبیندا ہا، چبا کے وت دھرتی تے الٹا مریندا ہا، وت اوندے سینے دیاں پسلیاں ایویں تروڑ ݙیندا ہا۔ او تئیں مرتجز شامی کوں مریندا ہا کھڑا، جتنے تئیں ایندی لاش تڑپے ہا۔ جݙاں موت دی تصدیق تھیوے ہا، مرتجز اڳاں تے ٹر تے حسین کوں آہدا، مبارک ہووی توݨیں شام غریباں ولے، اے تاں تیݙی دھی کوں تماچے نہ ماریسے۔ واہ واہ، توݨیں شام غریباں ولے لٹ پائی ونڄݨی ہے۔ میں نوکر ہاں، توݨیں شام غریباں ولے، اے تاں تیݙی دھی، میں نوکر ہاں، اے تاں علی دی دھی دے خیمے چ نہ، میں نوکر ہاں۔ بݨ ڳئے ماحول بھائی، بݨ ڳئے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ میں نوکر ہاں سائیں۔ میں نوکر ہاں، جینکوں مریندا ہا، اونکوں مار تے اڳاں ٹردا ہا۔ غازی عباس دا پرسہ ذہن وچ رکھو کہ میݙے مولا جیڑھے ویلے اجازت منگدے ہن جنگ دی، میݙا مولا حسین آہدا، غازی، میں جنگ کیویں کراں، میݙیاں بھیݨیں نال ہن۔ ذہن وچ ہے جملہ؟ غازی، میں کیویں لڑاں، میݙیاں بھیݨیں نال ہن۔ بس ایہو جملہ ذہن وچ رکھو۔ شبیر دا نواں حملہ سݨاواں۔ میݙے آقا نے جݙاں نواں حملہ کیتے، سر ایویں پئے ڈھاندے ہن جیویں سکے درخت توں پتے۔ راوی آہدے، 70 حصے تقسیم تھی تے لشکر دوڑے، ہر کوئی آہدا ہا، حسین میݙے پچھوں ہے۔ عمر ابن سعد 18 کمانڈر دا ناں گھن تے اعلان کیتے، او آہدے، اوئے زمین تے بھڄسو، حسین نوھے چھوڑیندا۔ بچݨا وے، زمین چھوڑو، پاݨی ݙو ونڄو۔ انہیں آکھیا، متاں پاݨی ݙو آوے۔ اوں آکھیا، پاݨی اچ نہیں آندا، اوندی بھیݨ تسی ہے۔ کوئی جملہ تاں درد والا ہوسی سہی بھائی۔ اے پاݨی، میں نوکر ہاں سہی، پاݨی، اچھا میں ول چاہندا، میں نوکر ہاں، آواز آندی ہے، میں نوکر ہاں، پاݨی اچ نہیں آندا، ایندی بھیݨ تسی ہے۔ لشکر شام پاݨی ݙے دوڑے، میݙے آقا نے مرتجز کوں روکے۔ وت مڑ تے آہدے، بھیݨ، ہݨ میں نہ لڑ سڳدا۔ اے پاݨی آلے پاسے پئے ویندن۔ میں وفا دے دامن کوں داغ نہیں لاوݨ چاہندا۔ بتول دی دھی ماء دے برقعے دا اشارہ کر تے آہدی ہے، جݙاں بھائیوال راضی ہے۔ اے او جملہ جیندی خاطر میں حسین دی جنگ پڑھی ہے تے تہاکوں حوالہ ݙتے۔ حسین لجپال جیڑھے ویلے ݙٹھے جو بھیݨ اڄاں ہی راضی ہے، ہݨ نو حملے تاں زین تے ٻہہ تے کیتے نے، 10ویں حملے دے وچ جوش حیدری جو آئے، میݙا تھکا ہویا مولا، تسا زخمی مولا، ایویں رکاباں تے پیر ݙے کے زین تے کھڑا تھی ڳئے۔ کیفیت لکھا ہے، پیو والی تلوار کوں ایں رنگ اچ گھمائس، 3، 3 میل تک ٻیٹھے ہوئے پرندے درختاں توں اݙ ڳئے۔ معلوم تھیندا ہا قیامت تے آسمان ڈھہہ پوسے۔ اللہ اکبر کر تے میݙے مولا نے لشکر شام دا تعاقب کیتے۔ ایہو گھوڑا نال ہئی، حسین گھوڑا بھڄائی ویندا ہئی تے ظالم پئے ویندے ہن دریا آلے پاسے۔ حسین جو دریا آلے پاسے انہاں دے پچھوں ٹرے، ایہو گھوڑا میݙے مولا دا اڄاں 121 قدم دریا توں دور ودا ہا، یا حسین دے سامݨے ہک لاش اٹھی کھڑی ہے، جیندے بازو نال نہ ہے۔ عقل مار تے آہدے، جنگ کرݨی ہاوی تاں میکوں کیوں مرایا ای؟ میں اجازتاں منگدا ہائیں، میکوں آہدا ہاویں میݙیاں بھیݨیں نال ہن۔ ہݨ بھیݨ ݙیہدی کھڑی ای، خود لڑدا ودا ہے۔ میں نوکر ہاں، میکوں تاں آہدا ہاویں، میں نوکر ہاں سائیں، میکوں تاں آہدا ہاویں میݙیاں بھیݨیں نال ہن۔ جے میں نوکر ہاں، آواز آندی ہݨ پک لڳ ڳئے۔ میں ٻانہی دا ٻال ہاں، توں زہرا دا لال ہیں۔ اچھا، ول آہدا، جنگ کرݨی ہاوی تاں میکوں کیوں مرایا ای؟ میکوں اجازت ݙیویں ہا، بھیݨ شام نہ ونڄی ہا۔ بانیان مجلس، اراکین انجمن، ݙاہویں دا ݙینہہ گواہ ہے، حسین دی اذان گواہ ہے، شبیہ گواہ ہے۔ میں اپݨی محنت اچ ہک وال برابر وی کمی نی آندی۔ نہر علقمہ دے لمے پاسوں غازی دے جنازے کوں پاسے آلے پاسے کر تے میݙا مولا ویندا پیا ہا، یا شبیر دی کنڈ تے ہک ٹھنڈا ہتھ آئے۔ سید مڑ تے ݙیکھے تاں ݙسیا کجھ نہیں، وت ٹرا ہے۔ ترائے مرتبہ جݙاں ہتھ لڳا ہے، رک تے آہدے، کون ہے ایں ویلے؟ آواز آندی ہے، ٻیا کون رہ ڳئی، میں تیݙی ماء زہرا آ ڳئی ہاں۔ اماں ایں ویلے کیوں آئی؟ رو تے آہدی ہے، پیو دا خون نہ ݙکھا، ماء دا کھیر ݙکھا۔ 1,24,000 نبییں کوں اے پک لڳ ڳئے، علی کیویں ہے؟ ہݨ ݙس زہرا دے کھیر دی تاثیر کیا ہے؟ پرسہ ݙیسو تاں میں محنت نال پڑھیندا آندا بھائی جان، میں نوکر ہاں، سر دا پرسہ ݙیندے ہو، میں نوکر ہاں۔ بسم اللہ۔ ایں جملے کوں بزرگ پڑھدے ہن کہ کربلا دی ریت کوں ماء دی جھولی سمجھ کے لہہ ٻیٹھے۔ ماء دی جھولی سمجھ کے لہہ ٻیٹھے۔ کئی قاتل آئن تے ناکام تھئن۔ کئی قاتل آئن تے ناکام تھئن۔ تاریخ نے ہک جملہ لکھے کہ جیڑھے ویلے پیو کوں دشمناں اچ ݙٹھس نا، خیمے دے نال آ کھڑی ہے۔ 4 سالیں دی بتول آواز ݙے، پھپھی میکوں اجازت ݙے، میں ابے ݙو ویندی ہاں، میں ابے ݙو ویندی ہاں۔ آواز آندی ہے، دشمن ڈھیر ہن، دشمن ڈھیر ہن۔ اماں میں پیو ݙو ویندی ہاں۔ نکی جہی ٻچی ہئی۔ مرتجز والے پاسے ہے او نقشہ۔ خیمے دا در کھلے تے سائیں سکینہ پیو والے پاسے ٹری ہے۔ تساں ݙیکھو ٻیٹھے، ٻچی آندی پئی ہے، ہر کوئی راہ ݙیندا پئے۔ ٻچی آندی پئی ہے، ایہو درد ہے مصائب دا۔ ٻچی آندی پئی ہے، ہر کوئی راہ ݙیندا پئے۔ کہیں دی دھی آ ونڄے تاں راہ ݙیویندے۔ میکوں غازی دی قسم ہے، جیڑھے ویلے سائیں معصومہ آئی ہے، راہ کہیں نہیں ݙتا۔ میݙی سائیں ہتھ ٻدھ تے آہدی ہے، یا شیخ العتابی غریب، تاں میݙا غریب بابا ݙٹھے، بے غیرت تماچا مار تے آہدے، دھی کہندی ہے؟ فقالت انا سکینہ بنت الحسین۔ یار پرسہ ݙے، آئی ٻیٹھی ہے، آئی ٻیٹھی ہے پردے دے اندر۔ میݙی سائیں تیݙا بھرا مارا ڳئے۔ ذرا توجہ ݙے، لٹ پئی کھڑی ہے ہر پاسے۔ کیا بات ہے، مولا تہاکوں سلامت رکھے۔ اے ٻچی گھوڑے دے نال آئی کھڑی ہے۔ میں کیویں پڑھاں، توں کیویں سݨسیں؟ حسین آخری سجدہ ݙتے، حسین مولا آخری سجدہ ݙتے۔ اینے 13 ضرباں مارین، اینے 13 ضرباں مارین۔ ہݨ جیڑھے سید ٻیٹھے وے، تہاکوں ݙاݙی دی قسم ݙینداں، میݙے حق اچ دعا چا کرو۔ میں جملہ پڑھݨ چاہنداں، ضرباں چلین 13، تاریخ آہدی ہے ہر ضرب دے اتے ہک ویݨ تھئے۔ ہک ضرب نال ہک ویݨ تھئے۔ او کیویں تھئے؟ ہک ویݨ پہلی ضرب تے، ولا اوہو ݙوجھی تے، ولا اوہو تریجھی تے، تے ست ضرباں جݙاں پہلاں چلین، ویݨ ٻیا ہا، اٹھویں ضرب ویلے ویݨ ٻیا ہا۔ تیݙی سمجھ اچ ویݨ آ ڳیا تاں ولدے سال تک دیواراں ہی روندیاں رہسن۔ تاریخ ایہو کجھ آہدی ہے، پیو سجدے اچ ہا، بے غیرت نے وار کیتے، آواز آئی ہے میݙے ابے کوں نہ مار۔ ݙوجھی ضرب ویلے آواز آئی ہے میݙے ابے کوں نہ مار۔ تریجھی ضرب ویلے آواز آئی ہے میݙے ابے کوں نہ مار۔ چوتھی ضرب ویلے آواز آئی ہے میݙے ابے کوں نہ مار۔ چھیویں ضرب ویلے آواز آئی ہے میݙے ابے کوں نہ مار۔ ستویں تے آخری مرتبہ آواز آئی ہے میݙے ابے کوں نہ مار۔ راوی آہدے جݙاں اٹھویں ضرب چلی ہے، آواز آئی ہے میݙی دھی کوں نہ مار، میݙی دھی کوں نہ مار، میݙی دھی کوں نہ مار۔ پہلے آواز آئی ہے ابے کوں نہ مار، ول آواز آندی ہے میݙی دھی کوں نہ مار، میݙی تسی دھی ہے، میݙی مسافر۔ تساں او سݨݨ چاہندے وے جیڑھا برداشت کوئی نہ کر سڳے۔ تساں او سݨݨ چاہندے وے، کیا ݙاہویں دی خیرات مل کوئی نہیں ڳئی؟ بھائی جان ایندی آواز ودھا ݙے، ایندی آواز ودھا ݙے، جیڑھی انہیں دے جذبے توں بلند ہووے۔ اگر سݨدا ہے تاں وت میں جملہ پڑھدا ہاں، میں جملہ پڑھدا ہاں۔ اٹھویں ضرب دے ویلھے پیو دے اتے آ کے جھڑیے، پیو تے جھڑیے۔ تاریخ آہدی ہے شمر ایویں اٹھائے جیویں حارث مسلم دے پتر کوں اٹھایا ہا۔ حوصلہ بھائی۔ ہݨ میں پڑھدا، یار ایݙا رنگ ہر ویلے نہیں ملدا۔ بتول دی دھی دی مہر لڳ ونڄے تے میں کنڈ کر ونڄاں۔ میں گناہگار تھیندا اگر ہݨ نم پڑھدا تاں۔ بھائی ایہو کجھ آکھݨ چاہنداں، ضرب لڳی ہے تے پیو تے جھڑیے۔ اے بے غیرت نے ظلم آلے انداز اچ سئیݨ کوں پچھاں بھریا ہے۔ تاریخ آہدی ہے جݙاں خیمے آلے پاسے ڳئی ہے، نہ ماء ݙو ڳئی ہے، نہ بھیݨیں ݙو ڳئی ہے، نہ پھپھیاں ݙو ڳئی ہے۔ تاریخ اچ ملدی ہے اوں پاسے ڳئی ہے جتھ تے غازی ستا ہویا ہا۔ سر دی چادر لہا تے آہدی، السلام علیک یا ابا الفضل العباس۔ چاچا یتیم بھتریجے دا سلام ہووی۔ چاچا آ ݙیکھ، وہندے دریا دے مݨ تے میݙا بابا کلہا پیا مریندا ہے۔ تساں ہتھ نپ گھنو۔ کوئی بندہ زخمی تھی کے نہ ونڄے، کوئی بندہ زخمی تھی تے نہ ونڄے۔ چاچے کوں ݙسیندی کھڑی ہئی یا ہک آواز بلند تھئی ہے، قد قتل الحسین ابن علی۔ لوکو، اساں علی دے پتر کوں مار ݙتا ہے۔ سئیݨ معصومہ آوے تاں قیامت دا منظر ہے۔ پیو دا قاتل پیو دا سر ایں چئی ودا ہا، ایں چئی ودا ہا۔ جھولی جھل تے آہدے، ظالما، ابے دا سر میکوں ݙے، تیکوں چاوݨ دا ݙا نہیں آندا۔ جتھوں توں نپی کھڑا ہیں، میݙی ݙاݙی گھگھیاں ݙیندی ہئی۔ غریب ہے جیندے پتر، بھرا، بھتریجے تے مہمان مارے ڳئے۔ کوئی پرسہ کہیں شہید دا ہا، کوئی اوندے پتر دا ہا، کوئی اوندے بھرا دا ہئی، کوئی اوندے بھتریجے دا ہا۔ اڄ دا پرسہ اساں حسین لجپال دے اوں مہمان دا پرسہ پڑھدے ہیں، جیں جو کربلا دے جنگل اچ ٻہہ تے خط لکھا ہے۔ کوئی ایسا مومن ہے جیڑھا نہ سمجھ ڳیا ہووے؟ میݙے مولا دا بھرا تے کمانڈر مولا عباس ہے۔ سمجھدے پئے وے؟ کمانڈر مولا عباس ہے۔ بعد اچ کربلا اچ جیڑھی وی تبدیلی تھیندی ہئی، حسین بھیݨ کوں ݙسیندا ہا۔ حسین مولا بھیݨ کوں ݙسیندا ہا کہ اماں دے ڄائیں، 10,000 دا لشکر آ ڳئے۔ بی بی آہدی ہے، آ ڳئے تاں آوݨ ݙے، میݙا عباس جو نال ہے۔ 20,000 دا لشکر آ ڳئے۔ بی بی آہدی ہے، انہاں ساریاں کوں موت کٹھا ودی کریندی ہے۔ کمانڈر کوں پچھے ݙسیندا سی، کمانڈر کوں پچھے ݙسیندا، بھیݨ کوں پہلے ݙسیندا۔ 20، 30، 30 ہزار دے لشکر آندے رہ ڳئے تے بھیݨ کوں ݙسیندا رہ ڳئے۔ ہݨ ݙسیندا ٻیٹھا، اماں دی ڄائیں، 30,000 دا نواں لشکر آ ڳئے۔ بھیݨ تے بھرا خیمے ٻیٹھے ہن یا عمر ابن سعد دی ہک آواز بلند تھئی ہے، شمر، شمر ٹر تے استقبال کر، میݙا دور دا معزز مہمان آ ڳئے۔ جیڑھے ویلے اے لفظ میرے مولا سݨے نا، بھیݨ دے خیمے توں اٹھے، اچے ٹبے تے چڑھ تے لشکر کوں آندا ݙٹھس، وت روندا ہویا بھیݨ ݙو۔ بھرا دے آنسو پونجھ تے آہدی اے، 20 لکھ آ ڳئے؟ نہیں۔ 10 لکھ آ ڳئے؟ نہیں۔ کتنی فوج آ ڳئی ہے؟ سید آہدے، 4000۔ بی بی آہدی ہے، یا بھائیوال نہ بݨا، یا راز نہ لکا۔ 10، 10 ہزار دے لشکر آئے، توں نہ رونا۔ 20، 20 ہزار، 30، 30 ہزار دا لشکر آئے۔ اے 4000 دا لشکر ݙیکھ تے جو روندا ہے، تیکوں تعداد نہیں پئی رویندی۔ اماں دے ڄائی سچ پچھائی، 30، 30 ہزار جیڑھے آندے ہن، انہاں وچ اکبر دا قاتل کوئی نہ ہے۔ جیڑھا 4000 ہے، سامݨے اکبر دا قاتل پیا آندا ہا۔ میکوں ݙیکھ تے محسوس تھئے، میݙا پتر جھݨدا پئے۔ میکوں ایویں محسوس تھیندے، میں نوکر ہاں، میکوں ایویں محسوس تھیندے جیویں میݙا ٻچڑا جھݨدا پیا ہووے۔ میکوں ݙیکھ تے میکوں درد دے سامان یاد آ ڳئے۔ مخدوماں نے پچھے، اوندے تاں شام تک، روم تک دیاں فوجاں آندیاں پئن، کوئی تیݙا کوئی نہیں۔ اس توں پہلے میں تہاکوں ہک روایت سݨاواں چا۔ میݙے مولا امام حسین علیہ السلام نے 6 محرم تک 4000 خط خود لکھوائے ہن۔ 4000 خط میݙے مولا نے لکھوایا ہے۔ ہک میݙے مولا دا صحابی ہے عبداللہ ابن یکتر، مولا نے اونکوں 4000 خط ݙتے ہن، اے فلانے بندے تک پہنچا، اے فلانے تک۔ اے سفر کریندا ویندا ہئی۔ قادسیہ دے سرحد تے یزیدی لشکر دے ہتھ آئے، خط جلا ݙتے نے، اینکوں مار ݙتے نے۔ سݨسیں، جݙاں ایہا اطلاع میری سیݨ دے خیمے چ آئی ہے، بھرا کوں ہاں نال لا تے آہدی ہے، ہݨ پکے اجڑ ڳئے ہیں۔ ہݨ پکے اجڑ ڳئے ہیں کہ عبداللہ ابن یکتر مارا ڳئے، خطوط جل ڳئے، کوئی ہیوی تاں سݙا۔ میݙے آقا فرمائے، ہے صحیح، لیکن اونکوں امتحان اچ نم پیندا۔ ست بھیݨیں دا ہک بھرا ہے، تازی شادی تھئی ہوئی ہس، خط لکھاں تے متاں بے غوری کر ونڄے۔ بی بی آہدی ہے، بے غوری دا علاج میں کراں تاں خط لکھدا ہے؟ تو سمجھ ڳئے؟ بسم اللہ، بے غوری دا علاج اگر میں کراں تاں خط لکھدا ہے؟ سید آہدے، اماں دے ڄائی، بے غوری دا علاج توں کیویں کریسیں؟ بی بی آہدی ہے، دستخط جو کریساں، خط توں چا لکھسیں۔ میݙا ذہن نہیں منیندا، ہووے بتول دے در دا نوکر، دھی علی دی دستخط کرے۔ میݙے آقا نے فرمایا، آ عباس، میݙے سنگتی ݙو خط لکھ۔ لکھ من الکربلا۔ ایندا مقصد ہے، میں کربلا دے وچوں لکھدا پیاں۔ عن ابا عبداللہ الحسین۔ آواز آندی ہے، مولا، تحریر توں پہلے سرنامہ کلام تے او جملہ نہ لکھاں جیڑھا 4000 خط تے پہلے لکھوایا ہئی؟ میݙے آقا فرمائے، کیڑھا؟ حضور، لکھاں چاہنا، نصر من اللہ و فتح قریب۔ سید آہدے، جاہ اوہا بچی پئی ہے تاں لکھ، انا للہ و انا الیہ راجعون۔ حسین دے قدماں تے ہتھ رکھ تے آہدے، نوکر مر ونڄی، اے تاں موت دی اطلاع ہوندی ہے۔ آواز آندی ہے، لکھ سعید بھرا، میݙے مولا نے جو خط لکھے، سعید بھرا، 28 رجب دا نانے دی قبر کوں چھوڑ تے 2 محرم دا کربلا دے جنگل اچ آیاں۔ ساݙا ستویں دا پاݨی بند ہے۔ شاید تیکوں نہ ہووے پتہ تاں میں کلہا نی، میݙے نال بھیݨ وی ہے۔ میݙی بھیݨ میکوں آکھے، سعید ݙو خط لکھ، لکھدا پیاں، متاں تیݙے آوݨ اچ میݙی بھیݨ دا برقع بچدا ہی ہووے۔ متاں تیݙے آوݨ اچ۔ اتھ وی ݙو روایتاں ہن۔ میݙے آقا نے خط دی تحریر بند کر کے کہیں کوں سݙیے۔ زیادہ تر معروف ہے حضرت جون۔ کجھ کجھ کتابیں وچ آپ دا ہک ٻیا جرنیل ہے، سپاہی جاں نثار، اوندا ناں ہی ملدے، حجاج ابن مسروق۔ حجاج ابن مسروق۔ اے حجاج ابن مسروق میݙے مولا حسین دے قافلے دا مؤذن ہا۔ جتھے نماز the time تھیوے ہا نا، اذان حجاج ابن مسروق ݙیندا۔ 10 ݙینہہ دے پرسے تہاݙے ذہن اچ ہن، تاں میں ہک نکتہ تہاݙے گزارش کیتی ونڄاں۔ زیادہ محسوس تھیندے کہ حجاج ابن مسروق ڳیا ہوسے، چونکہ 10ویں دی سویر کوں سئیݨ زینب بھرا کوں آکھیا ہا، تیݙا مؤذن تاں بصرے ڳیا ودے، اکبر کوں آکھ اوہو اذان چا ݙیوے۔ سمجھ میں نہ، ایں روایت توں محسوس تھیندے کہ ونڄݨ والا حجاج ابن مسروق ہئی۔ خط چا تے بتول دا پتر سامݨے آئے۔ جاؤن یا حجاج، آواز آندی ہے، اے خط گھن تے بصرے ونڄ۔ خط کوں ہاں نال لائس، چمیس۔ آواز آندی ہے، مولا، نوکر دا ہک سوال ہی، میں تاں کربلا اچ مرݨ چاہنداں۔ اگر عبداللہ ابن یکتر وانگوں میں آہدا جنگلے نہ مراں، تے میݙا دل آہدے میݙی قبر اکبر دے سڄوں کھٻوں ہووے۔ میݙے آقا فرمائے، بسم اللہ، میݙے آقا فرمائے، آسیں تاں توں کربلا اچ، جے سچ پچھدائیں، جے جنگل اچ مر ونڄیں تاں تیکوں کس کوئی نہیں۔ آہدے مولا، جنگل اچ بے یار و مددگار لاشا ہووے، کس کوئی نہیں مولا۔ آواز آندی ہے، کن کھول تے سݨ، کربلا اچ مرسیں تاں میݙیاں بھیݨیں روسن۔ اگر راہ اچ مر ڳیوں تاں میݙی ماں زہرا تیݙی قبر تے آ ٻہسے۔ روزانہ وائن کر کر تے لوکیں کوں آکھسے، ایندی قبر چم تے ونڄو، اے میݙے ٻچڑے دا قاصد بݨ تے پیا ویندا۔ بصرے پہنچے۔ تھوڑا اختصار کریندا۔ بصرے پہنچے تے پچھیس، گھوڑے تے چڑھیا ہوئے تے پچھیس، آواز آندی ہے، سعید دا گھر ڄاݨدے وے؟ ہک بندے آکھے، سعید او سردار؟ ہاں۔ آکھے، سامݨے والی ڳلی اچ لڳا ونڄ، لیکن گھوڑے توں لہہ کر۔ سوار تھی تے نہ ونڄ، اوندے بھیݨیں پردے دا سبق مدینے توں سکھیا ہویا ہے۔ میں نہ بولا، سلامت رہو۔ اوندے بھیݨیں پردے دا سبق مدینے توں سکھیا ہویا ہے۔ اتھوں سوار تھی کے کوئی نہیں گزردا۔ او آہدے، میں اتنی جلدی اچ ہاں، میں کنے لہوݨ the time کوئی نہیں۔ جلدی دے نال آ کے ایں دستک ݙتی ہے۔ اٻاہلے انداز اچ۔ سعید محسوس کیتے کہ کوئی مسافر ہے دور دا وسدا تے ہے جلدی اچ۔ اے ٻیٹھا ہے آخری کمرے اچ بنری دے نال۔ تے کمرے دے در کھلے کھڑے ہن، کوئی بھیݨ کہیں کمرے اچ، کوئی کہیں اچ۔ اینکوں جو دوڑدا ہویا ݙٹھا نے نا، ایویں بھیݨیں ٻاہر کھڑے۔ اے دروازے دے اندروں کھڑ تے پچھدے، کون؟ کتھوں آیا ہیں؟ کون؟ آہدے، میں قاصد ہاں۔ کتھوں آیا ہیں؟ آہدے، کربلا دے ݙراکلے جنگل اچوں۔ سعید آہدے، کربلا اچ تاں میݙا کوئی سنگتی کائنی۔ کربلا وچوں آیا تاں میکوں ݙس توں قاصد کیندا ہے؟ آواز آندی ہے، قاصد میں حسین ابن علی دا۔ یا اونویں پڑھاں چا، آواز آندی ہے، میں قاصد حسین غریب دا ہاں۔ جݙاں غریب دا ناں آئے تاں متھا دروازے چ لڳے، رو تے آہدے، حوصلے نال ڳالھ کر، جیندے غازی جیہے بھرا ہوون۔ محنت کرا، بسم اللہ، محنت کرا، جیندے غازی، بسم اللہ، جیندے غازی جیہے بھرا ہوون۔ محنت کرا، جیندے غازی جیہے بھرا ہوون۔ دروازہ کھولیس۔ ݙٹھیس۔ چہرہ گرد آلود ہے، پڳ دے پیچ ڳل اچ ہن، ہونٹ خشک ہن۔ آہدے، یار، توں لہہ تاں، پاݨی تاں پی۔ توں جو گھوڑا پچھاں مڑیندا ہے۔ اوں آکھے، پاݨی پیساں تݙاں جݙاں اکبر پیسے۔ واہ واہ، اکبر تسا ہووے تے میں پاݨی پیواں۔ پاݨی تݙاں پیساں جݙاں اکبر تسا۔ اکبر تسا آہدا ہے، کربلا آہدا ہے، میݙے پیر دا ناں آہدا ہے، یار میکوں تیݙے ڳالھیں دی سمجھ نہیں آندی۔ او آکھے میں کنے اتنا ٹائم تاں ہا۔ باقی جیڑھے حالات ہن او ایں خط اچ لکھے ہوئے نی۔ ایں خط اچ۔ لیکن پیر ہک سنیہا تیݙو بھیڄے۔ تیکوں پیر حسین پیا آہدا ہا، سعید کوں آکھیں، ایں خط کوں بازار اچ نہ کھولیں، کیونکہ ایں خط اچ میݙیاں بھیݨیں دے ناں لکھے ہوئے ہن۔ ایندے خط دے الٹے پاسوں میݙی نکی دھی دی منت لکھی ہوئی ہے۔ طبیعت ولا یا رات رہ، رات دا مہمان ہے شبیر، کل بھیݨ ݙیہدی رہسی، بھرا مریندے رہسن۔ ایویں ماتم سوہݨا میں نہ کراں۔ بسم اللہ۔ میں نہ کراں۔ بسم اللہ۔ اے دروازے تے کھڑے نا، قاصد نال ڳالھیں کریندا ہویا۔ صحن دے اندر، اے دروازے تے کھڑے، دروازے دے ٻاہروں صحن دے اندر، ایندیاں بھیݨیں تے ایندی ماء کھڑے۔ اے جݙاں ڳئے ہتھوں خالی ہا، جݙاں آئے خط چائی ودا۔ جݙاں خط ݙٹھا نے، ٻچڑا کہیں دا خط ہے؟ آواز آندی ہے حسین ابن علی دا۔ سارے بھیݨیں ہتھ ٻدھ تے آکھے، معلوم تھیندے اکبر دی شادی پئی تھیندی ہوسے۔ حسین توݨے نوکر ہی ہاویں، تیکوں نہیں بلایا، سعید میکوں نال گھدی ڄلے۔ کیا بات، کیا بات۔ میں نہ کراں، اکبر بسم اللہ، اکبر دی بسم اللہ، میں نہ کراں سئیں۔ اکبر دی شادی پئی تھیندی ہوسے۔ تے بسم اللہ، تیکوں پیر حسین سݙوایا ہوسے، ساکوں نال گھدی ڄلیں، ایں خط کھولیں۔ تے وݙی بھیݨ آہدی ہس، تحریر پچھے پڑھ، پہلے تاریخ ݙیکھ۔ جنج کݙاں آسے، بندہ کیڑھے ویلے روانہ تھیسے، کتنے ݙینہہ دا سفر ہے، آہدن برات حلب ونڄݨی ہے۔ کیا بات ہے یار، میں نہ کراں۔ آواز آندی ہے، کجھ خط پڑھ تاں سہی، جیویں جیویں پڑھدا ہے، روندا ہے۔ ایندی ماں ہاں نال لا تے آہدی ہے، سعید، ہووے اکبر دی شادی تے توں بدظنی کریں۔ آواز آندی، اماں اکبر دی شادی نہیں، بتول دا گھر برباد ہو ڳئے۔ اماں کوئی اکبر دی شادی نہیں، میݙا پیر حسین بھیݨیں سمیت کربلا دے جنگل اچ آیا ہویا ہے۔ 9 لکھ فوج دا پہرا ہے، اکبر تیمم نال نماز کھڑا پڑھدے۔ کیا بات ہے، میں تاں کہ یار 10ویں دی رات ہے، ایں ویلے رات دے پرسے دے لنگ نہ ہوسن۔ کوئی ایسی مہر ہے ایں آستانے دے اتے کہ رات ݙینہہ دا میکوں فرق ہی محسوس نہیں پیا تھیندا۔ بسم اللہ، بسم اللہ۔ آواز آندی ہے، خط اچ ٻچڑا لکھیا کیا کھڑے؟ اماں خط اچ لکھیا کھڑے، میکوں نصرت طلبی دی خاطر بتول دے پتر سݙائے، او آہدے میݙی امداد کوں آ۔ ماں پچھیس، تیݙا کیا ارادہ ہے؟ ماں دے جگر دا وزن کیتے۔ آواز آندی، اماں، او وی سردار ہے۔ تیکوں پتہ ہے میݙی تازی شادی وی تھئی ہوئی ہے، میݙیاں ست بھیݨیں ہن، میݙی ٻڈھڑی ماء ہے، میݙے اتے ذمہ واریاں تاں ٻہوں ہن۔ جیڑھے ویلے آکھے ذمہ واریاں ٻہوں ہن، آہدی ہے ذمہ واریاں تیݙے اتے ہن نا، ونڄ گھوڑا کھول آ۔ ونڄ گھوڑے تے میکوں زین رکھ ݙے۔ اماں کن ویندی؟ آواز آندی ہے، میں کربلا ویندی ہاں۔ میں بی بی زینب کوں آکھساں، میݙا ٻچڑا نہیں آیا، بی بی میں آ ڳئی ہاں۔ میں زہرا دی ٻانھی ہاں، تیݙے اتے ݙکھ بݨ ونڄے، میں گھر ٻہاں۔ یار دعا منگو، شالا کہیں دا مہمان نہ ماریا ونڄے۔ شالا کہیں دے مہمان نہ، میں نہ کراں۔ آواز، میں نہ کراں، میں نہ کراں۔ بس اچھا میں ول چاہتا۔ آواز آندی ہے، میکوں گھوڑا گھن آندے۔ میں ویندی ہاں۔ بسم اللہ۔ آواز آندی، اماں، توں امتحان اچ کامیاب ہیں۔ اماں، ارادہ میݙا ہی ایہو ہے۔ میں صرف تہاݙا ارادہ کھڑا ݙیہدا ہاں۔ اماں، میں تاں خط پڑھے تے تیار ہاں۔ اماں، میݙے اتے احسان لا۔ حجرہ عروسی تک میݙے نال لڳی ہو۔ میݙی بنری کنوں میکوں اجازت گھن ݙے۔ توں کوں ݙس چا، اساں مدینے والاں دے مرید ہیں۔ ساݙے پیریں تے ویلھا اوکھا آ ڳئے۔ قرآن دیاں تفسیراں جنگل اچ ٻہہ کے میݙے ٻچڑے دا راہ وچاں ݙیہدین۔ اماں، میکوں اجازت گھن ݙے۔ سعید آہدے، اماں میں کھڑاں، توں خود ٹر۔ جیڑھے ویلے اے ٹری ہے نا، اے کلہی نہیں ٹری۔ ݙو دھیاں کوں نال لے تے دھیاں کوں سکھیندی ویندی ہے، ٻچڑیاں، ٻچڑیاں، میݙی نونہہ پلنگ تے ٻیٹھی ہوسے سیج تے، اوندے ہتھ اچ ڳانا ہوسے، مہندی لڳی ہوئی ہوسے، لباس عروسی پائی ٻیٹھی ہوسے۔ میں منت کریساں، اگر کجھ دیر لا ڳئی تاں تساں سر دیاں چادراں لاہ کے پنری دے پیراں تے رکھائے چا، جو من ونڄے۔ میکوں رووݨ آلے اکھاں دی قسم ہے، سعید دی ماں آوے تاں قیامت دا منظر ہے، سیڑھے سیج دے ترٹے ہوئے، کالا لباس پائی ٻیٹھی ہے، مدینے ݙے منہ کر تے رو تے ٻیٹھی آہدی ہے، میݙا اللہ شالا خواب کوڑا ہووے، شالا خواب کوڑا ہووے۔ واہ واہ ٻچڑی، کیا خواب ݙٹھائی؟ رو تے آہدی، اماں معلوم تھیندے نبی دی ذری ہلدی کھڑی ہے۔ میں خواب اچ ݙٹھا ہے، میݙے گھر اچ سئیں زہرا آئی ہے۔ میݙی منت کر تے کھڑی آہدی ہے، سعید دی پنری، میݙے حسین غریب دا قاصد آندا پئی۔ توں سعید کوں روکیں نہ، میں دور توں منت کرݨ آئی ہاں۔ میں منبر حسین تے کھڑ کے 10ویں دی رات تہاݙے حق اچ دعا کرینداں۔ میں 40 40، 50 50، 52 52 منٹ دے مصائب پڑھین۔ ہر بندہ اتنی مصائب نہیں برداشت کر سڳدا۔ کوئی ماواں دے ݙتے ہوئے اے درس ہن یا کوئی بزرگانِ امام بارگاہ دی بنیاد کہیں خلوص نال رکھی ہے۔ جو 10ویں دی رات ایویں محسوس تھیندا پئے جیویں ݙینہہ دا پرسہ ہووے۔ آواز آندی ہے، چن ٻچڑی سچ پچھدی ایں، تیݙی خواب دی تعبیر آ ڳئی ہے، خط آ ڳئے۔ میں اجازت گھنݨ آئی ہاں، میݙا بندہ کتھے ٻاہروں ہے۔ جݙاں ٹردی ہوئی آئی ہے، آواز آندی ہے، سعید تیݙی کیا مرضی ہے؟ آواز آندی ہے، تیݙی اجازت چاہیدی ہے۔ او آہدی ہے، اجازت ہک شرط تے ݙیساں، جے میکوں نال گھن ڄلیں تاں۔ سݨسیں، اجازت ہک شرط تے ݙیساں، جے میکوں نال گھن ڄلیں تاں۔ آواز آندی ہے، ٹائم تھوڑا رہ ڳئے، پندھ بڑا لمبا ہے، نالے موت دا بازار گرم ہے۔ میں جو اکبر نال مر ونڄاں، شہید تھی ونڄاں، تیکوں بصرے کون گھن آسے؟ رو تے آہدی ہے، تیکوں کائیں آکھے جو میں بصرے ولݨا ہے؟ آواز آندی ہے، گھن ویسیں؟ آواز آندی ہے، توں شہید تھی ڳیوں، میں علی دی دھی نال شام ویساں۔ توں اکبر دی جاگیر اچ سمیں، میں سئیں سکینہ دے ہتھاں تے چھاں بݨیساں، اوندے سر تے پتھر نہ آوݨ ݙیساں۔ حوصلہ بھائی، آواز آندی ہے، توں اکبر نال سمیں، میں علی دی دھی نال۔ حوصلہ۔ کیا بات ہے۔ مولا سلامت رکھے، بے ساتھ کا ماتم نہیں ہونے۔ بسم اللہ۔ ہر پاسوں کو کے محنت کرنا سئیں، محنت کرنا، نہ تاں کرنا نہیں کام ہے۔ اچھا، میں نال آہدا بزرگو، میں نال انسان۔ ٻلہا ݙتس، تیل چڑھ کے گھوڑا دوڑائس۔ گھوڑا جو دوڑیندے رکیندا کتھے؟ جتھ نماز پڑھدے۔ میری ڳالھ ذرا سمجھ ڳئے؟ گھوڑے کوں رکیندا اوں جاہ تے ہے جتھ نماز پڑھدے۔ 10 محرم دا سجھ چڑھے، ایں گھوڑے کوں جولان ݙتے۔ برق رفتاری دے نال گھوڑا دوڑدا ویندا ہا۔ یا آسمان والے پاسے منہ کر تے سعید آہدے، بے نیاز تے کریم جو تھیوں، علیٰ کل شیء قدیر جو تھیوں، بدل کوئی نی، مینہ وسدا آندے۔ کنڈ پچھوں آواز آئی ہے، آسمان دا پاݨی ݙیوی، ٻانہی دے اکھاں دے آنسو ہے نی۔ آواز آندی ہے، تیکوں روکیا نہ ہے، نہ ڄل، پندھ لمبے۔ آواز آندی ہے، میکوں پندھ نی، پیروں ویندے، گھوڑا روک تے ذرا غور کر۔ ایں پاسوں آواز آندی پئی ہے، ہے کوئی جیڑھا میں غریب دی مدد کرے؟ هل من ناصر ینصرنا۔ ایہو غور کر، متاں پیر حسین پیا آہدا ہووے۔ گھوڑا روک تے آہدے، سچ پچھدی ایں تاں اکبر دا بابا ہے۔ سچ پچھدی ایں تاں غازی دا ویر ہے۔ سچ پچھدی ایں تاں قاسم دا چاچا ہے۔ مولا پرسہ منظور فرماوے۔ ایں گھوڑے دی واڳ کوں موڑا ہے۔ ایں گھوڑے دی واڳ کوں موڑا ہے۔ کیڑھے پاسے؟ کربلا دے گرم زمین تے ٹبہ والے پاسے۔ پہلے ایں پیا ویندا نا، جیڑھے پاسوں ہوکا ہے غربت دا، وت اوں پاسے ایں گھوڑا دوڑائے، اے گھوڑا دوڑائے۔ اڄاں کربلا دے ٹبیاں توں ترائے ٹبے دور ہا۔ اے آہدے میݙا اکھاں نہ ہووے ہا، میں منظر نہ ݙٹھا ہووے ہا۔ 84 نکا نکا ٻال ہا، ٹبے تے چڑھ تے کہیں دا راہ کھڑا ݙیہدا ہا۔ جݙاں میں گزریا، او آہدے 4 سالیں دی ہک ٻچی ہئی، جئیں رو تے آکھے، مسافرا راہ چھوڑ ونڄ، میں پردہ دار ہاں۔ میں پچھے پردہ دار ہیں تاں ٻاہر کیوں آئی ہیں؟ آکھیس میکوں میݙی وݙی پھپھی بھیڄا ہے۔ تیکوں پھپھی کیوں بھیڄا ہے؟ رو تے آہدی ہے میݙے چاچے آوݨا ہے۔ رو تے آہدے تیݙے چاچے دا ناں کیا ہے؟ بی بی آہدی ہے بسم اللہ الرحمن الرحیم۔ مسافرا، میݙے چاچے دا نام سعید ہے۔ واڳ چھٹ ڳئی ہے، زوجہ ماتم کیتا ہے۔ رو تے آہدے میݙا اللہ ایݙا غریب تھی ڳئے، بتول دا ٻچڑا ایݙا غریب تھی ڳئے، غریب دے نکے نکے ٻال میݙا راہ کھڑے ݙیہدن۔ میں جئیں در دا غلام ہاں، سکینہ میکوں چاچا کھڑی سݙیندی ہے۔ اڄ دی رات دا پرسہ ہے۔ بھیݨ تے بھرا لحظے دے مہمان ہن۔ کل سجھ چڑھݨا ہے تے لٹ پائے ونڄݨی ہے۔ کل سجھ چڑھݨا ہے تے لٹ پائے ونڄݨی ہے۔ بنری کوں لہایس، بنری کوں لہایس۔ ٹرے میݙے مولا والے پاسے۔ آواز آندی ہے، مولا، میکوں اجازت ݙے، میں تیݙے دشمناں نال لڑداں۔ اے شبیر دے کول ہے۔ 120 مستور ناویں قنات تے کھڑی ہئی۔ تے میݙی سئیݨ کھڑی آہدی ہئی، میݙی بھرڄائی آندی پئی ہے، استقبال کرو۔ جݙاں سعید دی بنری آئی ہے، 120 مستور ماتم کیتے۔ تے رو تے آکھے نے، مدینے آئی ہوویں ہا، تیکوں پتہ لڳے ہا کہ مہمان ہن، اساں اتنے غریب ہو ڳئے ہیں، اساں پاݨی نہیں پلا سڳدے۔ کیا بات ہے، ایݙی وݙی بسم اللہ، ایݙا وݙا جو پرسہ ݙے ٻیٹھا ہے۔ ممبر تاں میں اتھائیں وی چھوڑ سڳدا ہے، لیکن بھائی ہوریں دا ہک حکم ہے کہ شہادت شروع کرو تاں وت شہادت تک مصائب پڑھا کرو۔ انہاں دے حکم تے احترام وچ میں کھڑ ڳیا، مصائب پورا ہو ڳئے۔ آواز آندی ہے، مولا میکوں اجازت ݙے، میں تیݙے دشمناں نال لڑداں۔ میݙے آقا فرمائے، ونڄ لڑ۔ کئی حملے کریندے، دشمن مریندے، تلواراں آندیاں ہویاں رک ویندے۔ کوئی نیزہ مارے تاں رک ویندے، کوئی تیر مارے تاں تیر رخ تبدیل کر ویندے۔ ول ول ہے، آواز آندی ہے، مولا، کیا میݙے نصیب وچ شہادت نہیں؟ میکوں اجازت ݙے، میں مریوݨ چاہنداں، اکبر دے بعد جیوݨ دا فائدہ کوئی نہیں۔ میݙے آقا فرمائے، ول حملہ کر۔ جݙاں ترائے مرتبہ حملہ کر تے ولے، چار چفیر کوئی زخم نہیں لڳا۔ گھوڑے توں لتھے، آہدے ماں دے خالی ولݨ دا واسطہ ای، میکوں ݙس تاں سہی، کربلا اچ میݙی قبر دی جاہ کوئی نہیں؟ میں جو مریوݨ چاہنداں، میں بچ کیوں وینداں؟ آواز آندی ہے، کیا چاہندا ہیں؟ پن تے آہدے، بتول دا پترا، میکوں شہادت دی خراج ݙے۔ اوں ویلے میݙے آقا نے اپݨا عمامہ لہائے، خیمے والے پاسے منہ کر تے آہدے، قرآن رکھ ݙے، نہ منگ دعا، میݙا مہمان تھک ڳئے۔ آواز آندی ہے، مولا کون؟ سید آہدے، توں لڑݨ ویندا ہیں، میݙیاں بھیݨیں قرآن چیندین۔ ہکل مار تے آہدن، کریم ربا، ساݙا کوئی نہیں ریہا، میݙے بھرا۔